ابو طلحہ جی، آپ کو سارے کلمے یاد ہیں؟ ہاں، مجھے سارے کلمے یاد ہیں۔ مجھے پنجم کلمہ سناؤ۔ پنجم کلمہ استغفار من توبہ کرنا، استغفر ربی من کل ذنب اذنبته عمدا او خطأ سرا او علانیة واتوب الیہ من الذنب الذی اعلم ومن الذنب الذی لا اعلم انک انت علام الغیوب وستار العیوب وغفار الذنوب فلا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اور مجھے اذان کے بعد کی دعا سناؤ۔ اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد۔